اهم خبر ڏيون ته سينيٽ ۾ اعظم سواتي جي گرفتاري خلاف احتجاج ڪيو ويو آهي، کيس آزاد ڪرڻ جي لاء نعريبازي ڪئي وئي آهي. اوهان کي اپڊيٽ ڪيون ته احتجاج جي باوجود سينيٽ چيئرمين پاران ڪارروائي جاري رکي وئي آهي. اوهان کي ٻڌايون ته ٽيڪس لازمي ترميمي بل پيش ڪيو ويو آهي. ان حوالي سان وڌيڪ تفصيلن لاء اسان سان لائين تي موجود آهي اسلام آباد مان ڪي ٽي نيوز جو رپورٽر غلام رسول ڪنڀر. جي غلام رسول اپڊيٽ ڪجو. جي سينيٽ جو اجلاس چيئرمين صادق سنجراڻي جي صدارت هيٺ شروع ٿيو ته پي ٽي آء جي ميمبرن طرفان اعظم سواتي جي گرفتاري وارو جيڪو عمل آهي ان جي خلاف احتجاج ڪيو ويو. احتجاج دوران به سينيٽ چيئرمين هائوس جي جيڪا ڪارروائي آهي ان کي برقرار رکيو. ان کان پوء ٻه بل جيڪي آهن اهي پيش ڪيا ويا. فنانس ترميمي بل ڪميٽي حوالي ڪيو ويو. ان دوران اعظم سواتي جي آزادي لاء پي ٽي آء جا ميمبر شديد احتجاج ڪندا رهيا. سخت شور شرابي کانپوء سينيٽ چيئرمين اجلاس سڀاڻي ڏهه وڳي تائين ملتوي ڪري ڇڏيو. جي. وڏي مهرباني اپڊيٽ ڪرڻ لاء غلام رسول ڪنڀر.